ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے داراواھڻ میں خبر دیندا ہالوں تا ٹاؤن کمیٹی کندرا جو رٹائر ملازم غلام عباس ابڙو گردافيل بيمارپٽ غلام شبير ابڙو جو ٹاؤن کمیٹی کندرا میں نیشنل پریس کلب کندرا جي صحافين اڳيان ٹاؤن انتظاميہ خلاف ريٽائرمينٽ ۽ پينشن نه ملڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. متاثر صحافين اڳيان دائيندي چيو ته ريٽائر ٿي 5 سال گزري ويا آهن پر ايڊمنسٽر نعمان افضل ايوان ٽاؤن کمیٽي آفيسر ممتاز ڈومڪي کی اکاؤنٹنٹ شاہد محمود مکھے روزانو آسرا ڈئی واپس کن تھا. ماں اعلی اختیارن کا مطالبہ کریاں تو تے نوٹس وٹھی مونسا انصاف کیو ونے. ہن وقت منجو پٹ غلام شبیر جا گردا فیلن ماں انے جی ڈائیلیسس کرایاں تھو. گرج سبب سخت پریشان آیا. منجی پٹ جی زندگی بچائی ونے نہ تے ماں کورٹ سکھر میں درخواست داخل کرائندس. مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com.